سارے بھراواں کوں، میں سارے دوستاں ٻیلیاں کوں سلام پیش کرینداں اور امید رکھینداں میرے سارے دوست بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ عید دیاں تیاریاں کریندے پئے ہوسن۔ دوستو بھراؤ، میں بڑے عرصے بعد تہاݙے دوستو بھراواں نال گپ شپ لاوݨ واسطے آیا۔ دوستو بھراؤ، ڳالھ پتہ ہے کیا ہے، میرا تھوڑا جیہا ایکسیڈنٹ تھی ڳیا، اے ݙیہدے پئے ہوسو تساں زخم دا نشان ہے۔ الحمدللہ تساں دوستاں بھراواں دی دعا نال میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور دوستو بھراؤ، اڄ اساں ہک دوبارہ او سلسلہ چاتے کہ جنہاں دوستاں بھراواں ساکوں پہلے انوائٹ کرن، اساں انہاں کول ویندے سے، گپ شپ لاوݨ ویندے سے۔ اڄ ساݙے دوست بھرا، ساݙے سنگتی، ساݙے ٻیلی ماہر نواب ریاض صاحب ساکوں انوائٹ کیتے، انہاں اپݨے ڈیرے تے ساکوں سݙے تاکہ اساں آؤں انہاں نال گپ شپ کروں، انہاں دے علاقے دی ہرے بھری خوبصورتی ݙیکھوں، تساں دوستاں بھراواں کوں نظارے ݙکھاؤں۔ دوستو، لازمی ساݙا ساتھ ݙیوݨے اور ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیوائے اور ویڈیو پوری ݙکھائے۔ انہاں دے کجھ دوست بھرا ملتانوں ہن، جنہاں ہیں وجہ توں ساکوں انوائٹ کیتے، ساکوں سݙے نے اپݨے ڈیرے تے اور ساکوں آکھے نے لازمی آوائے، خاص طور تے ٻئے دوستاں بھراواں کوں گھن کے آوائے تاکہ اساں انہاں نال گپ شپ کروں، ڳالھ مہاڑ کروں اور انہاں نال ونڄ کے تہاݙا وی لازمی تعارف کریسوں، انہاں دے علاقے دی ہرے بھرے کھیت، خوبصورت نظارے تہاکوں ݙکھیسوں۔ اور دوستو، لازمی میرا ساتھ ݙیوݨے کہ میں ہݨ لیٹ تھیندا پیاں، میں سمجھداں کہ زیادہ ٹائم ضائع نہ کراں تاکہ ٹائم تے پہنچاں تے تساں ویڈیو تہاکوں ݙکھاواں، ٹھیک ہے دوستو؟ پندھ ماہر نواب ریاض صاحب دا ٻہوں ڈھیر ہے، لیکن میں کوشش کیتی میں کہ رستے رکاں، صحیح شئی کڈھاں تے، لیکن ہک دوست بھرا ملن، انہاں نال گپ شپ لیندے۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر۔ اے جناب ساݙے او دوست بھرا جیڑھے کافی سال پہلے جناب اساں ایں چینل دی ابتدا رکھی تے انہاں دوست بھراواں حاضری ݙتی ہے، انہاں وی اپݨا فن ݙکھائے، لیکن اڄ اساں کوشش کریسوں۔ کیا ݙسو؟ طبیعت میں کہ ہر جیرا ہے میری۔ اللہ پاک تہاکوں صحت ݙیوے۔ اللہ پاک انہاں کوں صحت ݙیوے تے اللہ انہاں دے سارے گناہ معاف کرے اور اساں انہاں کوں مزید ہک منت کریسوں کہ تھوڑا جیہا میں دوستاں بھراواں کوں ذرا تھوڑی جیہی شغل ݙکھا ݙیو، ورنہ کوئی ٹینشن کائنی۔ ہاں، انہاں دا آکھݨا ہے کہ میرا چھوہر ہک لنگھ ونڄے، ول میں انہاں کوں تھوڑا ٻہوں فن ݙکھینداں، ورنہ طبیعت میݙی ہر جے رہندی۔ سرائیکی زبان دا ہک لفظ ہے جیندا مطلب ہے کہ میں تھوڑا اپسیٹ رہنا، طبیعت خراب ہے، کہ جوں ہی ریکور ٹھیک تھیساں۔ اے سائیں دا چھوہر ہے وے۔ وعلیکم السلام، کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک ہے وے گودا؟ سویر سویر نلکے دا پاݨی لوڑݨ ڳیا وے؟ اچھا اچھا، ٹھیک ٹھیک ٹھیک۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ سرائیکی ماحول ہے، گپ شپ ہوندی ہے کہ میں انہاں کوں آکھے کیندا پاݨی لوڑݨ ڳئے، انہاں دا آکھݨا ہے کہ اپݨا پاݨی لاوݨ ڳیا سے۔ ٹھیک ہے سائیں، لاؤ لاؤ۔ بس ٹھیک ہے سائیں، ماشاءاللہ سائیں۔ نہ نہ سائیں، بہت شکریہ۔ اے سائیں پاݨی ہے۔ اے وی، ہاں، تساں پیو۔ او نہ نہ، توں پی گھن۔ گھنو گھنو، تساں پیو پیو۔ نہ نہ بھائی جان۔ کیا؟ دیسی پاݨی ہے، اے پاݨی۔ ٻیا اے بات کی تھوڑے۔ اے دیسی پاݨی۔ دوستو۔ ایویں نا۔ دوستو، دیسی پاݨی ہے۔ اے تہاکوں جیویں پتہ ہے، ایگوفینا مختلف کمپنیاں ایں طرح دا پیور واٹر فلٹریشن تھیا ہے پاݨی، لیکن چاچو نے پتہ نہیں مٹھا پاݨی سمجھے، ٹھڈا پاݨی۔ چلو گھنو۔ نہ تہاݙا ٹائم ضائع کرݨا، نہ ݙیکھݨ والے دوستاں دا۔ لازمی چھوٹا موٹا اپݨا کوئی فن ݙکھاؤ۔ ول تہاݙے کول اجازت گھنوں۔ ول انشاءاللہ کنے پروگرام بݨیسوں، تہاݙے کول آسوں، لسی پیسوں اور مکئی دی بݨی روٹی کھاسوں لازمی۔ لیکن ہݨ ٹائم کائنی، اساں کہیں دوست بھرا کول ویندے پئے، پندھ ڈھیر سارا کرݨا ہے، ہیں وجہ توں تساں تھوڑا جیہا فن ݙکھاؤ ہݨ۔ وݙے کن چھوٹے ہیں۔ ہاں۔ گھنو۔ ہݨ وݙا ہے ذرا، او کوئی ہنر ڄاݨدے کہ۔ جی جی، او توپاں چلیندے، فوج دے۔ کیا کریندے؟ فوج دے توپ چلیندے۔ فوج؟ ہاں۔ اچھا۔ اور تیݙی حال کیڑھی نوکری لڳی؟ میری کیڑھی تے میرا پیٹ ہے؟ میں ڈرائیوری کریندا پیاں، 22 والا ٹرالے دا لائسنس ملݨ والا میرے کوں۔ چلو ہنر، ہنر۔ ہاں، ݙٹھے دوستو، ہنر، ہنر ہے، ٹھیک ہے۔ بھتریجا کیا کر؟ چاچا۔ کھل دے یار۔ اے وݙیرے کوں تو پتہ نہیں جمایا کیویں۔ چاچا ہوندے جے گداماں چ ہوندے، ٹھیکے گھندے۔ گداماں چ۔ چلو ٹھیک ہے۔ ہن والی میاں ہنر دار۔ گھنو گانا سݨاؤ، بی سݨاؤ۔ یار مجبور کر لے تے میں ساہ چڑھ ڳیا۔ چلو ہݨ ذرا مجبور کیتے۔ کوں بھرا ہی میں کر۔ چلو ہݨ منت کیتی کھڑے، مجبور کیتے کھڑے، تاں ساݙا ہݨ پندھ ݙیکھو چا۔ آہدن مجبوریاں نکھڑیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ ہر ایہی کھیݙ مقدراں دی، وݙی عید تے لڑدا کوئی نہیں۔ لجپالاں کوں مار سٹیسن، ول ہجر فراق اچ مردا کوئی نہیں۔ واہ، بڑا مزہ آیا دوستو، کافی ٹیلنٹ ہے ساݙے نوجوان بھرا کول۔ ہاں، بین سݨا، ہاں، گھنو۔ ساہ چڑھ ڳیا، ہاں، سݨاؤ۔ ہݨ میں دوائی کھاندا۔ چلو، چلو، گھنو۔ جیلے سݙیں دے ناں قوالی اتھاں پکڑ ویندے۔ میں ٹائم پڑھیا تھا تیرے کول۔ ہݨ تاں گھر کڈھݨا نہیں۔ جی ناظرین، امید رکھیندے ہیں چاچے دی جیڑھی بین منہ نال وڄی ہے تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ انشاءاللہ کݙاہیں ویلا کڈھیسوں، انہاں نال ہک پرسنل پروگرام کریسوں، انہاں نال ذاتی ویڈیو بݨیسوں، ول او تہاݙے سامݨے انہاں the talent گھن کے آسوں۔ مزید ایں طرح دیاں ویڈیو ݙیکھݨ واسطے ساݙا یوٹیوب چینل لازمی سبسکرائب کر ݙیوائے۔ اساں ہݨ مزید اپݨا سفر کٹوں، ساہی کڈھ گھدے سے، پاݨی وی مک ڳئے۔ رستے کوئی پاݨی والی جگہ ݙیہدے ہیں، پاݨی دی بوتل بھریسوں، کیونکہ اڳاں کھارا پاݨی ہوندے، کیونکہ او ہک ریگستان ریتلی علاقے۔ السلام علیکم چاچا جی، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہے وے؟ طبیعت ٹھیک ہے؟ رستے ساکوں مل ڳئے چھوٹی سائیکل تے، میرے کوں اپݨا بچپن یاد ہے تے میں لاہاں موٹر سائیکل توں تلے آوݨا ضروری سمجھدا۔ کݙے ویندا پیا سویر سویر نال؟ سویر سویر نال ٹردا پھردا ودے۔ یار، تیکوں پتہ کینی کہ گورنمنٹ پاکستان لاک ڈاؤن کیتا ہے، توں ول سویر سویر نال ٹردا پھردا ودے۔ اچھا، ہک کم کرݨے یار، توں میری یونیک موٹر سائیکل گھن ونڄ چائنا دی، میں تیری اے سائیکل گھناں۔ سودا کروں؟ انہوں آہدن کنولا آیا ودے۔ چلو ٹرائی تاں کر گھن، ونڄے۔ ونڄ ہائی، سائیکل میکوں ݙے۔ دوستو، ٻال سودا تاں نہیں کیتا، لیکن آہدے میں موٹر سائیکل نہیں چلا سڳدا۔ سائیکل میں ویسے عارضی طور تے پہلے والی اپݨی ہک ٹرک جیڑھی ہوندی ہے، چھوٹے اساں ہوندے سے، ساکوں سائیکل چلاوݨ دا بے حد شوق ہوندا ہئی۔ میں او شوق اپݨا پورا کریندا پیاں، پراݨی یاداں کوں تازہ کریندا پیاں۔ آج نال آئے۔ جی ناظرین، میکوں ٻہوں اچھا لڳدا پئے سائیکل چلا کے، اپݨے پراݨے یاداں تازہ تھی ڳئن۔ اڄ کنوں 18، 20 سال پہلے جݙاں اساں بالکل چھوٹے چھوٹے ہوندے ہاسے، ساݙی خواہش ہوندی ہے کہ اساں سائیکل دی سواری کروں، لیکن اوں ویلے بڑا مہنگا دور ہوندا ہئی۔ سائیکلاں دا دور ہی کائنا ہئی اوں ٹائم۔ کئی کئی بھرا کول سائیکل ہوندی ہے تے جیندے کول سائیکل ہوندی ہے، اوندے بڑے نخرے ہوندے ہن۔ اڄ ݙیکھو دوستو کہ چھوٹی سائیکل یا وݙی سائیکل، سائیکل دی کوئی اوقات نہیں رہ ڳئی۔ کیا کرے؟ او دوستو، سائیکل دا ہک اپݨا ہی مزہ ہے۔ تے لیکن ہݨ جیڑھا کوئی ݙیکھی آکھے، عقل دی کمی ہے۔ وچ نہ مارے یار۔ یا اے بندہ پاگل تھی ڳئے۔ اڄ موٹر سائیکل چھوڑ کے سائیکل چلیندا پئے۔ لیکن سائیکل چلاوݨ نال فٹنس ہے۔ لیکن میں مزید تساں دوستاں بھراواں the time ضائع کائنا کریساں، اپݨی منزل تے لازمی پہنچسوں۔ ناظرین، ساکوں مہاڑ صاحب جیڑھا حوالہ ݙتا ہے کہ میرے گھر دے نزدیک ہک دکان ہسی، اتھوں پچھ گھننا ہے میرے گھر دا پتہ، لیکن ہݨ کیا کروں، دکان وی بند ہے۔ ہک ٻیا ساݙے کول حل ہے، اساں ٹیلی فون کر گھننا ہے۔ السلام علیکم۔ جی، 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 بالکل۔ اساں او دکان کراس کریندے پئے، تساں کتھے ٻیٹھے ہو؟ او، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مہربانی، مہربانی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، ٹھیک۔ مہربانی، اللہ حافظ۔ دوستو بھراوو، انہاں دا آکھݨا ہے کہ جیویں تساں دکان کراس کیتے، بالکل سٹریٹ سدھا آؤ تے چار پنج امب کھڑے ہن، انہاں دے تلے اساں چارپائیاں وچھا کے دوست بھرا تہاݙا انتظار کریندے ٻیٹھے ہیں۔ میں سمجھدا ٹائم مس نہ کروں تے لازمی ٹائم تے پہنچ کے تساں دوستاں بھراواں نال گپ شپ کروں۔ جی دوستو بھراوو، اے نواب صاحب ہوراں دے ڈیرے ہن تے انہاں دے امباں دے باغ ایویں نے، اتھاں اے ڈیرے لائی ٻیٹھے ہن، جنگل وچ منگل لے ٻیٹھے ہن۔ دوستو بھراوو، بڑی پیاری ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے اور میں سمجھدا ہاں گھر اندر کمرے ٻاہوݨ کوں بہتر ٻاہر دی تازہ تازہ ہوا اچ ٻہہ ونڄوں، او زیادہ زیادہ بیسٹ ہے ساݙی ذات واسطے۔ اور دوستو بھراوو، اساں پہنچݨ والے ہیں، لیکن چھوٹا چھوہر تکی دا انتظام کر کے ویندا پئے تاکہ اساں ٻہوں جو سہی تکی نہ لا کے ٻہوں۔ دوستو بھراوو، اے دیہات دی شان ہوندی ہے، اے دیہات دے رنگ ہوندے ہن، اے دیہات دے مزے ہوندے ہن، کھلا ماحول ہوندے۔ جی دوستو، ہݨ نواب صاحب دے کول پہنچݨ والے ہیں، لیکن اڳاں میں پریشان ہاں، رک ڳیا کہ او ریزن اے ہے، اڳوں ݙیہدے پیو پکا ہے۔ ہݨ میرے کوں اے خطرہ ہے کہ میں اپݨی اے فور ویلر گڈی کیویں گزاراں، لیکن پریشان نہیں تھیوݨا تساں، 7 فٹ جوان ہاں، طاقت ٻہوں ہے میرے اچ۔ اے کیا چیز ہے میرے کول؟ مہاڑ خاموش صاحب، انہاں تے وی کافی دیر تے انتظار ہے جی، وجہ توں پچھے ݙیہدے پئے سو دوست، انتظار ہے، لیکن اساں انہاں دے آوݨ نال ہی اتھوں قدم پٹیسوں، ادروائز اساں کافی دیر توں انتظار کریندے پئے سے۔ اور جیں دوست بھرا دا جنہاں ساکوں انوائٹ کیتا ہے، مہاڑ نواب ریاض صاحب، او وی ساݙے کول موجود ہن، اساں انہاں دا بے حد شکر گزار ہیں۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ایڈوانس عید دیاں مبارکاں۔ خیر مبارک، خیر۔ دوستو بھراوو، ہیں دوست بھرا دا انتظار ہے۔ اڄ ویندے پئے انہاں دے دوستاں نال گپ شپ لیسوں، گھر دے نظارے ݙیکھسوں۔ دوستو بھراوو، جناب۔ ہیں؟ پتہ نہیں، کچی بوٹی۔ نہ، نہ، یہ کچھ غلط ہے۔ تو اڄ تساں ݙیہدے پیو، ساݙے کول مہمان ہن کافی، ملتان توں وی تشریف گھن آئن اور میݙے علاقے دی شخصیت ڄاݨی پہچاݨی مہر فدا حسین خاموش صاحب، او وی موجود ہن جناب۔ تے جناب، اڄ اساں سوچے کہ اڄ سوہݨا ایں ماحول دے مطابق اڄ اساں محفل سجائیے۔ مثلاً کہ جیویں دوستاں کوں اساں آرڈر کیتے کہ اساں جیڑھا ہے نا دعوت ݙینے ہیں، تساں دعوت ساݙی قبول کرو، تاں ہوں لحاظ نال اڄ ساݙے کول دوست کافی موجود ہن۔ انشاءاللہ ملاقاتاں وی کرویسوں، انشاءاللہ جو ہوسی او وی تہاݙے سامݨے پیش کریسوں۔ آؤ۔ ہاں، کھا۔ اوہا ڳالھ ہے، ساݙی کھٹ، ساݙی مرضی۔ ہݨ ٻاہݨ، اتھاں ٻاہݨ تھوڑا۔ جی ناظرین، جیویں تہاکوں پتہ ہے کہ ہک ساݙے نال ٻئے دوست بھرا محمد سرفراز صاحب موجود ہن، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، گپ شپ کریسوں، انہاں کولوں پچھسوں کہ ساݙے دیہات تے ساݙے خطے اچ آ کے انہاں کوں کیویں لڳدا پئے۔ کیا حال چال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ الحمدللہ، اللہ رسول دا کرم شکر ہے۔ آپ سݨاؤ، ٹھیک ٹھاک؟ سائیں الحمدللہ، اللہ تعالیٰ دا کرم۔ اچھا، ساݙے دوست بھرا ایں ٹائم ساکوں لائیو ݙیہدے ٻیٹھے ہن، انہاں دوستاں بھراواں واسطے میسج۔ تمام بھراواں کوں السلام علیکم ورحمۃ اللہ۔ اور میسج اے ہے کہ ماشاءاللہ انہاں بھائی ہݨ the channel ہے، اساں وی ݙیہدے رہندے ہیں۔ جیڑھے دوست احباب ݙیہدن، لائک we کرو تے شیئر we کرو انہاں دے چینل کوں۔ ماشاءاللہ اے اچھا اچھا چیزاں وی شیئر کریندن اڳاں تے۔ اچھا، ساݙے دوستاں بھراواں کوں اے ݙس ݙیو، تساں بیسیکلی کیڑھے شہر نال تعلق رکھیندے وے؟ دیہات اچ رہندے وے یا شہر اچ رہندے وے؟ ساݙا سئیں دیہات اچ رہندے ہیں اساں، تحصیل و ضلع ڈی جی خان ہے ساݙا۔ تے اساں تاں پڑھدے ہیں ملتان شریف دے اندر، تے نالے پڑھیندے وی ہیں ٻالاں کوں۔ ہݨ چھٹیاں ہن کیونکہ ساݙے دوست ہن مہر نواب ریاض صاحب، جیڑھے کم از کم 5، 6 مہینہ بعد کراچی توں آئن اپݨے علاقے اچ، اور انہاں نے ساݙی دعوت کیتی ہے، بھئی انہاں نے کہ لازمی ساݙے کول چکر لاؤ، کیونکہ اڳاں عید آندی پئی ہے، ہر کوئی گھراں کوں چلا ویسی۔ تے سارے دوست اساں انہاں کول آئے ہیں دعوت تے۔ ماشاءاللہ اتھاں انہاں نے جیڑھا سسٹم نظام بݨائے، ٻہوں ہی اچھا لڳے سب۔ اور تساں جیڑھے دوست احباب تشریف گھن آئے، تہاݙے وی شکر گزار ہیں۔ اللہ تعالیٰ تہاݙی دنیا آخرت اچھی کرے۔ آمین، آمین۔ بہت شکریہ دوستو بھراؤ، جیویں ساݙے دوست بھرا، تحصیل و ضلع انہاں دا ڈی جی خان ہے، اساں بہت شکر گزار ہیں ڈی جی خان اچ ساݙے مہمان ساݙے شہر شجاع آباد ہن۔ اور جی ناظرین، جیویں تہاکوں پتہ ہے کہ اڄ اساں مہر نواب ریاض صاحب دے ڈیرے تے آئے سے۔ انہاں دے کافی سارے مہمان ملتان شریف شہر نال اور ٻئے کافی سارے دوست ہن جیڑھے مختلف شہراں نال تعلق رکھیندے ہن۔ تے انہاں دی اطلاع تے سارے دوست اساں بھرا موجود ہن، اساں باری باری سارے نال گپ شپ کیتی ہے۔ ہݨ واری آ ڳئی مہر نواب ریاض صاحب دی۔ اساں انہاں دے بے حد شکر گزار ہیں، انہاں اپݨی قیمتی زندگی چ ساݙی ذات واسطے ویلا کڈھے۔ تساں دوستاں بھراواں واسطے ہک دفعہ دوبارہ ہے گپ شپ لاوݨ دا موقع ملے، ٻہوں اچھا لڳے۔ مہر نواب ریاض صاحب، سارے دوست بھرا ایں ٹائم سارے موجود ہن، دبئی دے بھرا، پاکستان دے وی اور سعودی عرب دے بھرا، سارے دوستاں بھراواں نال ڳالھ مہاڑ کرو اور انہاں کوں ݙسو کہ ساݙے دیہات دی اے ہریالی ہے، اے خوبصورتی ہے، دیہات دے رہوݨ دے اے فوائد ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے سلام کریساں جیڑھے پردیس ٻیٹھن تے جیڑھے امریکہ اچ ہن یا کہیں وی جناب، یا دبئی ہن یا سعودیہ ہن، انہاں کوں اساں سلام پیش کرینے ہیں جیڑھے پردیس دے وچ ہن۔ ݙیکھو، اڄ دے دنیا دے لحاظ نال اڄ دے دور دے وچ کہیں کول وقت کائنی، کہیں کول ٹائم کائنی۔ صرف اے محبت ہے انہاں لوگاں دی، کیونکہ میں انہاں کوں دعوت ݙتی، انہاں دی بڑی مہربانی۔ خاموش صاحب موجود ہن، میرے ملتان توں مہمان آئے ہوئے ہن، او وی ماشاءاللہ موجود ہن۔ تے اللہ دی رحمت دے نال میرا سوہݨا پروگرام تھی ڳیا ہے۔ تے باقی ہک دیہات دے وچ ایں کھلے لیول they وچ ٻہوں اچھا ماحول بݨے، ٻہوں ہی میکوں خوشی تھئی ہے۔ صرف اگر کجھ پچھتاوے رہ ڳئن دوستو، جیڑھے کراچی رہندے پئن، انہاں کوں اساں ٻہوں مس کریندے پئے۔ خاص طور تے مہر افضل صاحب، سئیں جناب یعقوب، مہر یعقوب صاحب، تساں ٻہوں یاد آندے پیو، تہاݙی ٻہوں یاد آندی پئی ہے، کیونکہ اے کھلا علاقہ، اے امب، اے ہریالی، اے سوہݨا موسم، ٹھڈی ہوا، اتھاں کہندا اگر دوست دوست کنے جدا ہووے تاں ارمان لڳدے۔ تے باقی مسئلہ اے ہے جو چھپے رستم چینل آلیاں دا شکریہ، جیڑھے اتھاں میری دعوت کوں قبول کیتے نے، اتھاں آئن تے ساݙی جیڑھا نا محفل کوں چار چاند لائے نے۔ تے ہک ٻیا بندہ موجود ہے، اوں وی محفل کوں چار چاند لائے۔ اے ݙیکھو، اے چہرہ تہاݙے سامݨے ہے تے اے بڑی ڄاݨی پہچاݨی شخصیت ہے، ہر بندہ ڄاݨدا ہے، کیونکہ ٻہوں اچھے آدمی ہن، ہر بندے کوں پتہ ہے۔ باقی میں ٻہوں شکر گزار ہاں، میکوں ٻہوں خوشی تھئی ہے، سارے دوست ہن سارے۔ جی بہت شکریہ۔ جی ناظرین، تہاکوں پتہ ہے کہ اڄ مہر نواب ریاض صاحب دے آکھݨ تے اساں انہاں دے علاقے چ آئے ہیں، دیہات تے ٻیٹھے ہیں، بڑا مزہ ہے، انہاں دے دوستاں نال ملے ہیں اور ہر دوست نال انہاں اپݨی رائے دا اظہار کیتے۔ ٻہوں اچھا لڳے اور انہاں دا آکھݨا ہے کہ کافی سارے میرے دوست جیڑھے محفل اچ نہیں آ سڳے، میں ساریاں کوں مس کریندا پیاں، ناراض نہیں تھیوݨا، انشاءاللہ ول پروگرام بݨیسوں عید توں بعد، ول تساں دوستاں بھراواں نال گپ شپ لیسوں۔ تے دوستو، اڄ دی ساݙی ویڈیو دا ولاگ ختم تھئے، اور امید رکھینے ساݙا اڄ دا پروگرام ٻہوں تہاکوں اچھا لڳیا ہوسی، اور میں خاص طور تے شکر گزار ہاں ساݙی ایں محفل دے چار چاند لاوݨ والے مہر فدا خاموش صاحب، جنہاں اپݨی قیمتی زندگی اچوں ویلا کڈھ کے، ٹائم کڈھ کے ساکوں ٹائم ݙتے نے۔ دراصل ریزن پتہ کیا ہے دوستو، انہاں دے گھر بݨدے پن مکان، تے انہاں دے گھر ݙو مستری کماندے پن۔ انہاں ریڑھے والے دے ذمے لایا ہے کہ بھائی جان، توں سویرے سویرے ونڄ، چار چکر پھیرے بھر کے آویں سلھاں دے۔ او حالی تک نہیں پہنچیا، شودا کال وی کریندا ٻیٹھے، لیکن ساکوں مکمل ٹائم ݙتے۔ ٻہوں اچھا لڳے۔ انشاءاللہ ایں طرح دیاں ویڈیوز ٻیاں تہاݙے واسطے گھن کے آسوں، اچھے اچھے پروگرام کریسوں۔ تے اپݨے میزبان علی حسنین اور چھپی رستم دی پوری ٹیم کوں اجازت ݙیوائے۔ سارے دوستاں بھراواں دا اساں بے حد شکر گزار ہیں۔ انشاءاللہ کوشش کریسوں ایں طرح دے اچھے اچھے پروگرام کریندے رہسوں۔ تے ایں طرح دے اچھے اچھے پروگرام ویڈیوز ݙیکھݨ واسطے ساݙا یوٹیوب چینل چھپی رستم ٹی وی لازمی سبسکرائب کر ݙیوائے، اور اپݨا تے اپݨے ہم وطناں دا ٻہوں ڈھیر سارا خیال رکھائے۔ اور میرے دوستاں بھراواں کوں ایڈوانس عید المبارک، انشاءاللہ عید دے پروگرام کریسوں۔ ٹھیک ہے، لازمی ساݙا چینل ݙیکھ ݙیوائے۔ اللہ سوہݨے دی امان۔